ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنىڭ داۋامىنى ئاڭلاڭ. ئۆتكەن تور بېتىدە بىر خەۋەر كەلگەن ئىدى. مەسىلەن، خېبېي ئۆلكىسىنىڭ ئىشلەپچىقارغان پولات تۆمۈر زاۋۇتىنىمۇ، پولات تۆمۈر مەھسۇلاتى پۈتۈن ياۋروپانىڭ بىر يىللىق ئىشلەپچىقارغان پولات تۆمۈر مەھسۇلاتىدىن ئېشىپ كەتكەن ياكى ئېشىندى مەھسۇلات بولۇپ ئىسكىلاتتا قېلىپ قالغان بىر خېبېي ئۆلكىسىنىڭ. ئويلاپ بېقىڭ، ۋەتەندىشىم. جۇڭگونىڭ پۈتۈن مەملىكىتىدە پولات تۆمۈر سانائىتى بىلەن شۇغۇللىنىدىغان يەنە نەچچىلىگەن كارخانىلار بار. شۇڭا بۇ پولات تۆمۈر ساھەسىنى ئامېرىكا بازارلىرىغا تۆكمە قىلىپ سېتىش، پولات تۆمۈر مەھسۇلاتلىرىنى ياۋروپا بازارلىرىغا تۆكمە قىلىپ سېتىش چەكلىمىگە ئۇچرىدى ياكى بۇ دۆلەتلەر چەكلىدى. چەكلەش بىلەن بىللە، جۇڭگونىڭ ئەركىن سودا بازىرىغا ياكى ئەركىن سودا بازىرىغا ئۆتكەنلىكىگە ئورۇن بېرىش توغرىسىدا، ئىككى دۆلەت، ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقى بۇنى رەت قىلدى. چۈنكى سەن ئەۋۋەل ئېشىندى مەھسۇلات، پولات تۆمۈرنى بىر تەرەپ قىلالمايسەن، سەن قانداقلا ئەركىن سودا جەمئىيىتىگە ئۆتكەن بىر دۆلەت بولالايسەن دېگەندەك بولدى. ئەمدى بۈگۈن شۇ خېبېي شىركىتى، خېبېيدىكى پولات تۆمۈر ئۈسكۈنىلەر، نېمە، پولات تۆمۈر زاۋۇتلىرى ئۈسكۈنىلەرنى ئالماشتۇرۇش توغرا كەلسە، دەرھاللا دېگۈدەك 580 مىڭ ئىشچى ئىشتىن قالىدۇ. مەسىلەن، گۇاڭدۇڭ، جېجياڭ ئىككى ئۆلكىسىدە ئەمگەك سىجىللىقى ئېغىر سانائەت ئورۇنلىرى ماشىنا ئادەملەرگە ئالماشتۇرۇلدى. ھازىر ئىشچىلارنى ئەمەس، ماشىنا ئادەملەرنى ئىشلىتىۋاتىدۇ. ھەر يىلى بۇ زاۋۇتلاردىن 350 مىڭ ئىشچى قىسقارتىلىۋاتىدۇ. مەسىلەن، ئۈچىنچى، تاشقى ئېھتىياج بولمىغانلىقتىن ئېكسپورت توسقۇنلۇققا ئۇچراپ، شۇنىڭ ئۈچۈن بۇ يىل سانائەت تارماقلىرى 3 مىليون ئىش ئورنىنى قىسقارتتى. ئىككىنچى، چوڭ ئىككىنچى، بانكا كەسپى مائاشنى قىسقارتىش، ئىشچى-خىزمەتچىلەرنى قىسقارتىش بېسىمىغا دۇچ كېلىدۇ. بۇ يىل ئۈچىنچى، تۆتىنچى دەرىجىلىك شەھەرلەردە، ناھىيەلەردە ئۆي-ئىمارەت سېتىلمىدى، باھاسى چۈشۈپ كەتتى. بانكىنىڭ بۇزۇق ھېساباتى كەڭ كۆلەمدە ئوتتۇرىغا چىقىپ، يىل ئاخىرىدا بەزى ئەھۋاللار كۆرۈلدى. بىرىنچى، كىچىك بىرىنچى، مۇكاپات سوممىسى قىسقىراپ كەتتى. پۇقرالارنىڭ بايلىق كۆرسەتكۈچى تۆۋەنلەپ كەتتى. بۇ تېخى يېنىكرەك بولغان بىر ئەھۋال. كىچىك ئىككىنچى، مائاش قىسقىراپ كەتتى. نۆۋەتتە تېخى كۆلەملەشمىسىمۇ، لېكىن كېڭىيىش سۈرئىتى ئاستا-ئاستا كېڭىيىۋاتىدۇ، ئاستا دېگىلى بولمايدۇ. ئۈچىنچى، نۇقتىلاردا خادىملار قىسقارتىلىدۇ. ئۈچىنچى، چوڭ ئۈچىنچى، دۆلەت مۇلازىمەتچىلىرى ئىش، كەسىپ ئىگىلىرى ئىشسىز قېلىش دولقۇنىدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. كىچىك بىرىنچى، نۆۋەتتە جۇڭگودا مالىيە باقىدىغان كىشىلەر 70 مىليوندىن ئېشىپ كەتتى. جۇڭگونىڭ مالىيەسى مائاش بېرىپ باقىدىغان كىشىلەر 70 مىليوندىن ئېشىپ كەتتى. دۇنيا بويىچە 50 پىرسەنتنى ئىگىلىدى. پۈتۈن دۇنيانىڭ شۇ نىسبىتىگە سېلىشتۇرغاندا 50 پىرسەنتنى ئىگىلىدى. ئىككىنچى، كىچىك ئىككىنچى، جۇڭگونىڭ مەمۇرىي چىقىمى مىللىي دارامەتنىڭ 12 پىرسەنتىنى ئىگىلىدى. مەمۇرىيەتكە ئىشلەيدىغان پۇل، خەجلەيدىغان پۇل جۇڭگو مىللىي دارامىتىنىڭ 12 پىرسەنتىنى ئىگىلىدى. بۇ سان ھەربىي خىراجەتنى، مائارىپ، ئوقۇتقۇچىلارغا ئاجرىتىلىدىغان خىراجەتنى تېخى ئۆز ئىچىگە ئالمايدۇ. چوڭ ئۈچىنچى، جۇڭگو نۆۋەتتە مۇقىملىقنى قوغداش ئۈچۈن سەرپ قىلىدىغان خىراجىتى ھەربىي خىراجەتتىن ئېشىپ كەتتى. بىردىنبىر دۆلەت بولۇپ قالدى. ھەربىي خىراجەتتىن مۇقىملىقنى قوغداش خىراجىتى ئېشىپ كەتكەن بىردىنبىر دۆلەت بولۇپ قالدى. مۇقىملىقنى قوغداش خىراجىتى دېگەن بۇ قانداق نەرسە؟ تۆت چوڭ بۆلەك. بىرىنچى، قوراللىق ساقچى قىسىملارغا ئاجرىتىدىغان پۇل. ئىككىنچى، ساقچى قىسىملارغا ئاجرىتىدىغان پۇل. ئۈچىنچى، ئەدلىيە ۋە تۈرمىلەرگە ئاجرىتىدىغان پۇل. تۆتىنچى، تۆۋەن قاتلامدا ياراشتۇرۇش ئۈچۈن خەجلىنىدىغان پۇللار. 2014-يىلى مۇقىملىقنى قوغداش ئۈچۈن 800 مىليارد 800 مىليون يۈەن ئاجرىتىلدى. 2014-يىلى بىر يىلدا مۇقىملىقنى قوغداش ئۈچۈن 800 مىليارد 800 مىليون يۈەن ئاجرىتىلدى. بۇ پۇل ئەرز قىلىپ كەلگەن ئەرزدارلار مۇقىملىقىنى قوغداش ئۈچۈن سەرپ قىلىنىدىغان پۇلنى ئۆز ئىچىگە ئالمايدۇ. لېكىن ھەربىي خىراجەت ئۈچۈن شۇ يىلى ئاجرىتىلغان پۇل 800 مىليارد 200 مىليون پۇلدىن ئاللىقاچان ھالقىپ كەتتى. دېمەك، جۇڭگو 2014-يىلى ھەربىي خىراجەتكە 800 مىليارد 200 مىليون يۈەن پۇل ئاجراتتى دېگەن گەپ. مۇقىملىقنى قوغداش ئۈچۈن 2014-يىلى جۇڭگو ھۆكۈمىتى 800 مىليارد 800 مىليون ئاجراتتى دېگەن گەپ. مۇقىملىقنى قوغداش خىراجىتى ھەربىي خىراجەتتىن 600 مىليون يۈەن ئېشىپ كەتتى دېگەن گەپ. ئالا شەرىڭنى. ۋەتەندىشىم، ئىش مانا مۇشۇنداق. شۇڭلاشقا يۇقىرىقى ساقچى قوراللىق ساقچى قىسىملارنىڭ ئاخىرقى ھېسابتا ئىشسىز قېلىشىدىن ساقلانغىلى بولمايدۇ. نۆۋەتتە ئىشسىز قېلىش دولقۇنى يېتىپ كېلىش ئالدىدا تۇرۇپتۇ. ئەمدى قوراللىق ساقچى قىسىملارمۇ، ساقچىلارمۇ، ھەتتا قوراللىق ساقچى قىسىملارمۇ ئىشسىز قالىدۇ دەيدۇ. كۆرەڭلار، شۇ ۋاقتىدا گۇناھسىز ئۆلتۈرۈلگەن ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈش بىراز توختاپ قالامدىغاندۇ ياكى يەنە باشقا پۇل ئالماي تۇرۇپمۇ؟ خىتايغا سادىق بولۇپ ئىشلەيدىغان ساقچىلار ئۇيغۇرلارنى مەخپىي قولغا ئېلىش، مەخپىي ئۆلتۈرۈشنى داۋاملاشتۇرامدىغاندۇ؟ چۈنكى كۆچمەس مۈلۈك ماغزاپ ئىقتىسادىنىڭ يىمىرىلىشىگە ئەگىشىپ، نۆۋەتتە جۇڭگودا 50%تىن ئارتۇق يەرلىك ھۆكۈمەتلەر ئۆزىنى ئۆزى باقالمايدىغانلىقىنى ھېس قىلىشتى. ئالا شەرىڭنى. كۆچمەس مۈلۈك، ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ كاساتلىشىشى، ماغزاپ ئىقتىسادنىڭ ئاستا-ئاستا يىمىرىلىشىگە ئەگىشىپ، ھازىر پۈتۈن مەملىكەت بويىچە 50%تىن ئارتۇق يەرلىك ھۆكۈمەتلەر، مەيلى ئۆلكە دەرىجىلىك ھۆكۈمەتلەر، مەيلى ناھىيە دەرىجىلىك ھۆكۈمەتلەر بولسۇن، بۇ ھۆكۈمەتلەر ئۆزىنى ئۆزى باقالمايدىغانلىقىنى تونۇپ يەتتى دەيدۇ. ئالا شەرىڭنى. تۆتىنچى چوڭ مەسىلە. يېزىلار ئاھالە كومىتېتلىرى خادىملىرى ئىشسىزلىق بېسىمىغا دۇچ كېلىشى مۇمكىن. جۇڭگودا 600 مىڭ كەنت بار. 80 مىڭ ئاھالە كومىتېتى بار. خىراجەت مەبلىغىنىڭ كېلىش مەنبىيى مۇنداق. بىرىنچى، كوللېكتىپ ئىگىلىكتىن كېلىدۇ. دېمەك، يېزىلاردا يەرلەرنى ۋە ئورمانلارنىڭ ھەممىسىنى كوللېكتىپ ئىگىلىكنىڭ دېگەن مۇقامنىڭ ئىچىگە ئېلىۋالغان، شەخسىيلەرنىڭ قولىدىن ئاللىقاچان 50-يىللار تارتىۋالغان. ھازىر دېمەك، شۇنى سېتىپ، قىرىپ ئېلىپ دېگۈدەك، بۇ كومىتېتلارغا پۇل شۇ يەردىن كېلىدۇ دەيدۇ. ئىككىنچى، مالىيە تولۇقلاپ بېرىشتىن كېلىدۇ. مەسىلەن، ھۆكۈمەت تەرەپتىن مالىيەدىن تولۇقلاپ بېرىدۇ. يەنە باشقا يوللار ئارقىلىق كىرىم قىلىش مەنبەلىرىدىن كېلىدۇ. مەسىلەن، ئېسىڭلاردا بولسا كېرەك، 2006-يىلدىن باشلاپ ئۇيغۇرنىڭ قىزلىرى، ئۇيغۇرنىڭ ئەركەكلىرىنى ئىچكىرى خىتايغا يۆتكەپ كەتتى. ئەمەلىيەتتە شۇ يەرلىك ھۆكۈمەتلەر بۇلارنى شۇ ئىچكىرىدىكى زاۋۇتلار بىلەن توختام تۈزۈپ، ئەرزان ئەمگەك كۈچى ھېسابىدا ساتتى دېگەن گەپ. بۇ ئىشچىلارغا، ئۇيغۇرلارغا، ئاياللارغا، قىزلارغا، ئوغۇللارغا 400 يۈەندىن، 500 يۈەندىن مائاش بېرىپ، دوستۇم، ۋەتەندىشىم، ئاڭلاڭكى، ئۇنىڭ ئارتۇقىدىكى 2000، 5000 يۈەن دېگەن پۇلنى يەرلىك ھۆكۈمەتلەر يانچۇقىغا سالدى. يەنى يەرلىك ھۆكۈمەت دېگەندە خىتايلار خەجلىدى دېگەن گەپ. ئۇيغۇرنى ئىچكىرى خىتاي زاۋۇتلىرىغا، شىركەتلىرىگە توختام بىلەن سېتىپ، ئۇ شىركەتلەردىن ئالغان پۇلنى، توختام بويىچە ئالغان پۇلنى خىتاي ھۆكۈمەتلىرى، يەرلىك ھۆكۈمەت دېگەن شىنجاڭدىكى يەرلىك ھۆكۈمەتلەر يانچۇققا سېلىپ خەجلىدى دېگەن گەپ. مۇشۇ مالىيە ئەنە شۇلاردىن كېلىدۇ دەيدۇ. بۇنىڭ ئىچىدە مالىيەدىن تولۇقلاپ بېرىشنىڭ سانى قانچىلىك؟ تەخمىنەن 100 مىليارد يۈەن، جۈملىدىن ئاھالە كومىتېت، يېزا، كەنت كادىرلىرىنىڭ مائاش، مەدەنىيەت قۇرۇلۇش، سەھىيە ساقلىق، پىلانلىق تۇغۇت ئۈچۈن خىراجەت قىلىدۇ. دېمەك، دۆلەت ھەر يىلى يۇقىرىدىكى نەچچە يۈز مىڭ كەنت ۋە ئاھالە كومىتېتلار ئۈچۈن دۆلەت مالىيەسىدىن 100 مىليارد يۈەن ئاجرىتىدۇ دەيدۇ. لېكىن ئۇنىڭ كەم قىسمىنى قانداق ئالىدۇ؟ ھېلىقى جەرىمانە، ھېلىقى تۆلەم پۇلى، ھېلىقى مۇسادىرە، پۇقرالاردىن بۇلاپ ئالىدۇ، تالاپ ئالىدۇ، قانغا چىلانغان تامغىنى بېسىپ، ئۇيغۇرلاردىن شۇلۇۋالىدۇ دېگەن گەپ. ۋاقتى كەلگەندە ئادەملەرنى قىسقارتىدۇ.